بس وٽ ڪيڏا پڙهي ڪيڏا يا وري ٻارن اهڙيون ڪيون، آئون آئي هئي هينئر آئي آهيان ڪونه ٺڪر ڇا آئون ڏين پاڻ ڌوئي ڏيان ٿي. پاڻي به ڪونهي، ڇوڪرا ڏاهه ۾ پيا. ها ٽرني ڀائي کائو نه، ٽرني ڀائي کائو ڏئي ڇڏيو ٽرين کي. وري اچندا گاهه وارا کائيندا. اهي ماني ڪونه کائي آ؟ نه نه، ڪونه کائي آ، گاهه تي ويا هيڏي. ماني ڪٿان آئي؟ اتا ئي ڪونهي ابا، نه ڪو آهي مزوري نه ڪو ٻي، ڇا ڪريان؟ هن کي کارائي نه هيٺ. ها ها، مان کائو، ٽرني ڀائي کائو. ها ايڏي کائو، کائو بابا کائو. ها تون ڌار ڏيو، تون ڌار ڏيو ڀايان ڏيو. ڪل ماني کاڌي آهي؟ ڪل بس هيترو ڏٻيو ڀري آيا هن گهرن مان اٽي جو. ها هنن کاڌي. ڇوڪرا هئا گهر، آئون هي يا هليا هئا ڪنڇاري. ننگري منهنجي ويٺي آهي. اتان وري امڌاڻي ڪو ملي ويو 4-5 ڪلو ويچارو ڏنو. کائو، پچائي ڪونهي ويا ڪونهي ابا، غريبن وٽ ڇا؟ ڪيترا خوش ٿيا هوندا. ها نه ابا، ٻارڙا آهن. کائو مان کائو، کائو بابا کائو، کائو کائو، کا تون کا. ننڍڙا نه ڪپڙو ٺاهي نه ڪو شيءِ اسان وٽ آهي ڪونه، ٻني وئي ٻڏي آهي. ويچاري نٿ ڪڍيا. هي وڏو وڏي ننڍڙن کي. هي وڏو آهي. جيڪا ٻوٽي آهي اها ننڍڙن کي ڏئي پيو. ها، ننڍڙن کي ڏئي پيو. آئون ڏاڏي آهيان، ماءُ پيءُ وري گاهه تي ويا هليا. اهي ماني کائي آ؟ نه نه، ڪونه کائي ويا ماني. ويچارن پچائي ڪونه، ڪاڙهو مٿي ڇا آهي ڪونه ٿو هن ۾ اچي هو ڪونه. اٽو هينئر آئون 2-3 ڪلو وٺي آئي، بس گهڙيون ڪونه ماني. اسان جا نه ڪو ڪارڻ لکاڻا نه ڪو ٻيا. بابا ماني ڪونه کاڌي تو؟ نه با. تو ماني ڪونه کاڌي پهرين؟ نه. ماني ڪونه کاڌي پهرين؟ نه، ڳالهائي ڪونه ٿو. نه ڳالهائي. غريب ماڻهو جي ويليو ئي ڪونهي. دوستو هيءَ امان آهي ۽ ننڍڙا ٻار آهن معصوم، ۽ جيڪو آهي سو هن جي ننهن ۽ ڇوڪرو اهي گاهه تي آهن. هينئر هنن ڪلهه کان ماني ڪونه کاڌي هئي. ننڍن ٻارن سڀ ائين ويٺا هئا. اسان کي ڪنهن دوست ٻڌايو ته اوهان جي پاڙي ۾ آهن ڪي، هنن ماني ڪونه کاڌي آهي، ته اسان آياسين، هنن جو ڏٺوسين، ڪٿان چانور چانور ارينج ڪري ڏناسين، چانور کاڌا، بي انتها جيڪو آهي خوشي ٿي آهي هن ۾. توهان پاڻ ڏسي رهيا آهيو. هن وڊيو ٺاهڻ جو مقصد پبلسٽي ڪونهي، هي پيغام آهي هڪڙو، توهان جي ارد گرد جيڪي به ٻوڏ متاثر غريب آهن جيڪي، انهن جي توهان سار سنڀال رهو. ڪٿي ڪير بکيو ته نٿو رهي پيو. توهان کان جيڪو پڄي، جيڪو به ٿي سگهي توهان کان، انهن جي هڪڙو انسان هجڻ جي ناتي توهان ارد گرد جيڪي به ٻوڏ متاثر، ڀلي اقليتي برادري آهي يا ڪير به آهن، انهن جي سار لهو. توهان ڏسو ٿا هي معصوم ٻار آهن جيڪي، هي چانور هنن کاڌا آهن. هن کي ٻيو ڪجهه به ڪونهي مليو، نه ڪو بنگلو يا گاڏي، نه ڪار يا موٽر سائيڪل، ڪا شيءِ به ڪونه ڏني اٿن، پر هي چانورن تي ايترا خوش ٿيا آهن. هي جيڪو آهي هنن ۾ وڏو آهي، جيڪي ٻوٽيون هيون چانورن ۾ اهي هنن ٻوٽيون پاڻ ڪڍي هنن ننڍن جيڪي ڀاءُ اٿس انهن کي پيو کارائي. سو اسان جو اهو مقصد هيو ته توهان جي ارد گرد جيڪي به آهن غريب معصوم جيڪي ٻوڏ متاثر، توهان انهن جي سار لهو. توهان ڏسو ڪير بکيو ته نٿو سمهي توهان جي پاڙي ۾. سو الله پاڪ اوهان کي سدا سلامت رکي. تو ماني کاڌي ڀائي؟ تو ڪونه کاڌي ماني؟ خبر آ خبر آ خبر آ تون کا اڌان خبر. ڪوئي.